سلامتی مہرواناں، ہر کجا ئے شما وش ءُ وشدل بات ئے۔ مہرواناں، ما انی چیزے منٹ پیسر شریں وڑے چارتگ ات سوت وشبوئے ملار کہ گدان ٹی وی ءَ ریلیز بوتگ ات۔ تو مرچی ما گپ جناں وشبوئے ملار ویڈیو سوت ءِ سرا۔ سنگتاں، سجن ءَ چہ پیش من گپ جناں سوت ءِ جند ءِ سرا۔ چو کہ منا گوں سنگیت ءَ، منا گوں میوزک ءَ ہچ وڑیں سیادی و نیست و نا کہ منا سرپدی است سنگیت ءِ بابت ءَ۔ من گپ جناں ویڈیو سرا، بلے ویڈیو گپ جنگ ءَ ساری ساری چو کہ یک گوشداروکے، ایز اے یک گوشداروکے، ہما کہ منی ہیال ءَ ہما وڑا کہ گانا من گوش داشت ات، من کوشش کناں ہما گانا ہما وڑا گپ بجناں، ہما وڑا بیان بکناں۔ سنگتاں، من اے گانا کہ گوش داشت، اے سوت کہ من گوش داشت، من سجن چہ پیش اشیں کہ سکیں ایموشنل مردمے آں، سک جلدی ایموشنل باں۔ تو اے سوت ءَ منا یقین بزانے انچو گپت، وتی گرپت ءَ کت کہ من وتی ارس دارگ نہ کتاں، داشت کت نہ کتاں و سک باز ایموشنل بوتاں۔ سبب اش کہ سنگیت ءِ تہا ہما چوناہا جادو مان کہ ترا وتی گرپت ءَ بزیرے و ہمے وڑا اے سوت وتا منا وتی گرپت ءَ زیرگا کامیاب بوت و منا زرتے گوں وتا برتے۔ من سک باز منوار آں و من سک باز شکریہ ادا کناں سمیر قادر ءِ و سمیر رحیم ءِ کہ اشاں یک اے وڑیں بہترین اضافہ میوزک ءِ بلوچ سوتانی انڈسٹری تہا کہ استیں داتا۔ من سک باز اشانی منوار آں اور من فخر محسوس کناں کہ اے وڑیں سنگیتکار، اے وڑیں میوزکار مئے بلوچ انڈسٹری تہا سوتانی حوالہ ءَ استیں، سلامتیں، مدام سلامت باتاں۔ قادر سمیر ءِ اے سوت کمپوزیشن میوزک ءَ کہ من چارت تو منا انچو مزہ آت۔ یقین بزان منا اے فیل بیت کہ اے میوزک چہ باز زباناں زیرگ بیتگاں۔ اے میوزک کہ زیرگ بیتگاں، اے سک باز زباناں زیرگ بیتگاں، چونکہ من انگلش سوت، پارسی سوت، بلوچی سوت، اردو سوت، انگلش سوت من جند گوش داری۔ تو من آئین میوزک ہم گوش داشتگاں، اے ہم گوش داشتاں، من اشاں تو خاصیں فرقے نہ دیستگ۔ من اے محسوس کناں کہ نی مئے میوزک شریں دشائے روگا ایں، شریں نیمگے روگا ایں و نی ما سک برز روگا ایں۔ و امید ہمے داراں۔ اور سمیر رحیم ءَ کمال، او سئیں سنگرانی بابت ءَ ما ہچ گپ جتی نہ کناں، سکیں مزن لیول انسان ءَ، مزن لیول آرٹسٹ ءَ، تو آیاں وتی پرفارمنس سک باز بہترین انداز داتا، باز بہترین اندازے داتا کہ آیانی گپ نہ بی۔ تو کل ملا کے سوت انتہائی ایموشنل، انتہائی بہترین، میوزک سک باز شوق، شعر ءِ سلیکشن سک باز شوق، شعر ترا سک باز مزہ دا۔ سنگتاں، نی ما گپ جنیں وشبوئے ملار ءِ ویڈیو ءِ سرا کہ ایشی ویڈیوگرافی چون بیتا، چہ پیم بیتا۔ سجن ءَ چہ پیش سنگتاں ما گپ جنیں ویڈیو وشبوئے ملار ءِ ڈائریکشن ءِ سرا۔ چو کہ ایشی ڈائریکشن داتا شاہ ابن شین صاحب ءَ۔ تو ڈائریکشن منا انتہائی بہترین لگت، انتہائی خوبصورت لگت، انتہائی لاجواب لگت۔ تو ایشی ءِ واسطہ منی کرا ریزن ہم استاں کہ پرچا منا ڈائریکشن لاجواب لگے، بہترین لگے۔ یار ہما وڑا کہ ایکٹراں وتی پرفارمنس داتا تو یقیناً اے ڈائریکشن ءِ سکیں بلاہیں کمالات ءِ کہ اے وڑ ازمکاراں اے وڑ کار گرگ۔ منا سک باز دوست بیت، دلا چہ من گوشگا آں کہ منا سک باز دوست بیت۔ مس انیتا جلیل ءِ کار من سک باز چارتا، چونکہ وت ہم آئی گوں باز اسٹیج ءَ کار کتا، باز فلم ءَ کار کتا، بلے ادا کہ جو انیتا جلیل ءِ فیس ایکسپریشن و آئی کار گرگ ءِ انداز یک الگ لیول ءِ کار ایں۔ تو اے سجیں کریڈٹ ازمکار ءَ و روت ہی روت، بلے ایشی ءَ ابید ہما کار گروک ءَ، ہما ڈائریکشر ءَ، ہما ڈائریکشن یا کہ ہما ڈائریکٹر ءِ ہم کمال ایں کہ اے وڑیں ازمکار چہ پیم خوبصورتی گوما کار گتا۔ ہمے وڑا زرخان داد کہ آئی ءَ ہچ ٹائم ءَ فلمی حوالہ ءَ اسکرین پیس نہ کتگ، فلم آئی ءَ نہ کتگ، آئی ءَ تھیٹر نہ کتگ، بلے آئی ءَ اے وڑ فریم ءِ دیما آرگ و آئی ءِ اے وڑ کار ءِ گرگ سک باز کمال ایں۔ اور اسپیشلی ہمے گونڈوئیں جنکک کہ کار کنگ ءَ، اوف، کمال، بہترین، لاجواب اے گونڈو ءَ کار کتگ۔ اے گونڈو انچو خوبصورتی گوما کار کتگ، ترا تو ہمے وڑا کہ انڈین گونڈیں پروگرام چارے، انڈین پروگرام چارے یا کہ دگہ ملکانی پروگرام چارے تو فخر کنے یار اے گونڈو چون وش کار ءَ۔ تو ادا بلوچی گونڈو ءِ اے وڑ کار گرگ، اے ڈائریکٹر یک سکیں بلاہیں کمالے اور سک باز خوبصورت کار گتے۔ اور سر رفیق گل انتہائی کمالیں آرٹسٹے، آئی بابت ءَ من گپ جت کت نہ کناں کہ آ سکیں خوبصورتیں لاجوابیں آرٹسٹے، آ وتی کار ءَ بخوبی زانت، بلے ادا ڈائریکٹر ءَ پدا کمال کتا کہ آئی ایکسپریشن سرا چون خوبصورت سرا کار کنگا مجبور کتگ۔ تو کل ملا کے ڈائریکشن منا سک باز دوست بیت۔ سنگتاں، ویڈیو ءِ تہا اسکرپٹ کہ ما چارت، قصہ ما چارت، اے قصہ ہم سر شاہ نشین ءَ لکھتا۔ تو یقین بزانے ترا ہمے سما بیت تو یک شارٹ فلم ءَ چارگ ءَ ود یک کمپلیٹ، یک بہترین میسجیبل قصہ یے گونا۔ تو ای اسکرپٹ سک باز منا دوست بیت۔ انتہائی خوبصورتی اندازے لکھگ بیتا۔ تو اگر اشی آواز ءَ میوٹ بکنے، سوت ءَ بکشے، الگ بکنے، ترا سما بیت تو یک فلم ءَ چارگ ءَ۔ تو ای یک مزنیں کمالے ءَ کہ منی دوست دارگ یک ریزن ہمیش انت کہ من اسکرپٹ سک باز دوست بیت۔ انگت دومی نیما ویڈیوگرافی حوالے ما گپ بجنیں، چونکہ استاد انور شاہ، نوروز یوسف دوئیں انتہائی خوبصورتیں آرٹسٹ آں، وتی کار ءَ سک باز شری ءَ سرپداں و سک باز شری ءَ زاناں۔ بلے ہما چماں کہ من اے ویڈیو چارتا، ہما چماں کہ من دیستا، من ہمائی سرا گپ جنگ ءِ کوشش ءَ کناں، ہمائی سرا گپ جنگ ءِ جہد ءَ کناں۔ سنگت، کارانی تہا کہ استے ہر وقت ءَ شری ہم بیت و نزوری ہم بیت۔ ہمے وڑا اے لہتے شری ءِ تہا من دیستگاں، ازمکاری ءِ مطلب منا سک باز مطمئن کتگ۔ من ہمے گوشاں، just I love you, love you all team، کہ اشاں کہ اے وڑ ازمکاری کتگ، من سک باز مطمئن آں، منا سک باز مزہ اتکا ازمکاری ءَ چہ، منا مطلب 100 پلس 100، من اشاں 10 ءِ توکا 10 اسٹار داں ازمکاری حوالہ ءَ۔ اے وڑا کہ انیتا جلیل ءِ ایکسپریشن، اسٹارٹنگ ءِ فرسٹ امپریشن، موشن لب، مطلب انتہائی بہترین ایکسپریشن داتگے، باز بہترین۔ اور گونڈو اسپیشلی ہمے سین کہ زرکان ءِ دیما میک اپ جنگا ایں، موشن کمال یار، کمال، لاجواب، بہترین۔ منا ایکسپریشن سک باز دوست بیت، منا ایکٹنگ سک باز دوست بیتگ، منا قصہ سک باز دوست بیتگ، منا ڈائریکشن باز دوست بیتگ۔ بلے سنگت، ہمے وڑا ہر یک چیزے کہ شری بنت و نزوری ہم بنت۔ من اشتا لہتے نزوری دیستا، نی من کوشش کنم نزوریانی سرا گپ بجناں۔ آ بھی منی چماں بگندے کہ آ وڑ مباں۔ سنگتاں، ما ویڈیوگرافی گپا بجنیں، سینماٹوگرافی، اسکرین پلے۔ سنگتاں، اسکرین پلے سک باز شوق بنتا، بلے سک باز شوق فلمائینگ نہ بیتا۔ مستریں نزوری کہ من دیستا، منا اے ویڈیو سانگ ءِ کلر گریڈنگ ہچ دوست نہ بیتا۔ مطلب کلر گریڈنگ ترا گوں قصہ ءَ، گوں ترا اے کارست ءَ، گوں ترا اے اسٹوری ءَ، گوں اے لوکیشن ءَ میچ کنگا نہ ایں، سادی سانگبندی کنگا نہ ایں، یکوئی سدگا ایں۔ اے یک کمزوری من دیستگ ات، منا اسپیشلی دوست نہ بیتگ و بیت کن اے وڑ مہ بی۔ اور دومی نیما اے سین کہ ہمے میدان توکا احتجاج پیش دارگ بوگا ایں، ادا ٹائر بنا و پدا دھماکہ بیتیں۔ اگاں اے احتجاج میتگے تہا بوتیں یا روڈے سرا بوتیں، مزید مزاتر بوتگا، بشرطے کہ استیں اے یک میدانی پیش دارگ بوتا و ادا یک بلاسٹ پیش دارگ بیتیں۔ اے بلاسٹ یار انتہائی آرٹیفیشل ایں۔ اے بلاسٹ ہمے وڑ ءَ تو شے گوگل کروم ءَ چہ ڈاؤن لوڈ کنگ بوتا، سمپلی انچو اڈل دئیگ ءِ واسطہ سربر ایر کنگ بوتا۔ اے ترا افیکٹ کنگا نہ ایں، اے ترا واہ گوشگا مجبور کت کنگا نہ ایں۔ اے انچو سرسری جان چھڑائے والا یک افیکٹ اے، بمبے ترکی انچو چو عام طور پر چک مرچی بند ویڈیو بنن ہمے وڑ اشتا خاصیں مزہ من نہ دیست۔ اور دومی یک نزوری اش ات کہ فریمنگ منا دوست نہ بیت۔ ہر یک سین ءِ فریم کہ بنائینتا، من محسوس اے کتا گیشتر فریم خالی کاں۔ اے ٹائم کہ فرسٹ شاٹ ءَ رفیق کمرہ ءِ تہا نشتا، ڈنا چہ کیمرہ چہ گرگا، ایوک دریگے پیش دارگ بھائی، ادا فریم اگہ کمو پرتر بیتے، مزید وشتر و بہتر بیتگا۔ بلے اوورآل اے گانا، اے سوت چارگ کرزیتیں، اے یک چینج اے، اے یک چینج اے کار شری ءِ نیما۔ تو بیت کن مرچی ایشی، ایشی ءَ باندا شترین بیت۔ واجہ ایشی کہ اے مئے کرا یک کار ایر بی کہ ما ایشی ءَ بچاریں و یک شریں کارے دیما برویں۔ نزوری ہر کار، شریں خرابی ہرچ کارے توکا بنتے۔ تو اے کار تا، اور دومی ایشی کہ ہمیں سین جو فلپ کنگا ہیں، یک شاٹ یا چہ دومی شاٹ فلپ کنگا ہیں، اے کمو لیٹ آں۔ اے مزید شتر بہتر بیت کت کتگا۔ منا سما اے بی کہ اے سوت ایڈیٹنگ باز جلدی ءَ بیتا۔ اگاں کمو آرام تر بوتوں، مزید مزہ اتکگا۔ اے شاٹ جلدی فلپ کنگا یک دومی گوما روگا ہیں۔ تو کل ملا کے اے سوت چارگ کرزیتیں، اے سوت گدان ٹی وی ءَ انی ایر ایں ساعتا مرچی 5 بجہ ریلیز بوتا۔ اگاں کسے نہ چارتا، ایشی ضرور بچارے اور کمنٹس ضرور ایشی بکنے، ایشی شیئر بکنے ضرور، تاکہ سنگتاں حوصلہ برسی، مزید شتر و بہترین کار کت بکنن۔ سلامت بات۔